أب زتفلالي وانن كنتاتن كوينكم مدلعات ماردات هاي مشابه مكتال زلخم زخبركم زخبركن انت ملكتنام نزي ساعات زحازنا لكم ما قدس معبالتاتنهم نختكاتاتلون ادما بخبرنا عدمكم لنا حزي ناب زرزرهم كنبل أب إثيوبيا نتعن فتحون مرزق كايد يزبل أمنت يبلين كبل بريزيدنت كل الصومال مصطفى محمد تزاريبهم وتري أب منغو قدماء منشتر أبين بريزيدنت كل الصومال يازخون مصطفى محمد نبوزح زي مردا كم زل زحبر ملخت خوين اللهم أبزعبات كم زحبر وبريزيدنت كل الصومال مس كادرتاتو بزقبرو ركب كم زي كبل تسامعهم إثيوبيا خطفرس كلا مساعة طبيقنا ينسأن حنينا ولا كوان ميت عامة استغالسنا نتخنم لو مجينا حانت تيجي كي تكوسنا نسأنتنا ركب عف زبص احنا له جيزيو ازي ناي مهورات منغست خن مسرتلو زعبه ادل دما رخيبنا لنا دحر حجي بلصقنا زبحال منغستي ايكهلني كبل بريزيدنت كلل صومال مصطفى محمد يسكليص زلام ات بريزيدنت كاب غوربيت هاجر كينيا تسحيبو نتا كلل كمحدر اب لعلي عبدي اللي زنبره ممحدار علي بقدماي منستر زمول ممحدار كتكل كم زتغبر ذكريوم ايت مصطفى زحلف عامت مسمع خن زينا بي بسبب زغورق على محتت مريحنت بلصقنا نحزب صومال استلاخ تامراو صقاي كبل غليص ونيريوم نسوسخو انا سلطان كاب تركب كل غزي ندحر قدم حج زنبره سمعيتات حزب صومال تقريفو بإثيوبياونتي امنالو كبل يخلي بإثيوبياونتي كامن كلو جن نسمو زيكونس كبإثيوبياونتو يتقم سلام علني لمعات يمصنلو وكلنا يمحايشلو واننتي بتهاجر يرغاغص لزبل سمعيتي سمعلم ابتخلل زلو هايمانوتاون بهراون تقايل كان منبر دليتات ونايزو صيتيو كمتي حلحلفو اب محبراو مرخبتا زبحال والكسبات تراي زمصو لوط زيكونس نت حزب ون ابوشتو سمعيت ስለዘሎ እዩ ምክንያቱ ኢትዮጵያውያንና ሓቢርና ክንነብራለና ሃይማኖት ክንخبራለና ዝብል ስምዒት መጽዩ ሎሚ እቲ ናይ መንጻል ስምዒት ዳርጋ ጠፊሎም ኣብ ዘመነ ማሕበራዊ ሚድያ ኢና ዘለና ሎሚ ናይ ክንግንጸሊና አጀንዳ ይትረኒኻ ቀደም ደቅ ወሰን ኢና ነርና ዝብል ስምዒት ገዲፍናለና ሕጂና ኣብ ማእኸል ከይድና ማእኸልናትና እዩ ኣብ ማእኸል ክንህልሎና ብዝብል ተሓሳስባ ተቀይሩሎ ክብል ተዛሪቡ ነይሮም ንስ ወሲኹ وكلنا فيدرال ون رخيبنا لنا حلافنا مقتلون بيت صفت سلف بلصقنا إلو منستر فاينانس كاب كلل سوماليوم بمنصر وكلنا بزحت رايزي كونس بركي فيدرال زلو ميزان ون طبقيو بمنصر وكلنا بزحلف وان مشارختينا نيرنا حجي تقند سلف 23 ماخلاي كوميتيتات 4 فصمتي كساب مختل بريزيدنت سلف بلصقنا لوانا ازي دمصنا بمنصر ጭቡጥ ተሳትፎና በክልል ሶማሌ ከምዛዓበ ዘርኢ ዘበለተ ፕሬዝዳንት እዝክን ብልከለና ወክልና ያክል ይዘበላይ ኮነን ሕጂ ውን ክናአቶም ዝግበና ቦታታት አለው አብጽ ታዘልና ተሳትፎ ትሕቲዩ አበ ፌደራል ቢሮክራሲ ዘለና ተሳትፎ ውን ትሕቲዩ ግን ድማ ተኻኢልና ይኮናን ገለ ተፈጥራው መሰናኸላት አለው ናይ ቋንቋ አንቅፋታት ገሊዮም ክንገብሮም ዝግባና ስለዚ ገብርና ተፈጠረዮም ክብል መግላጽ ውን ተዝከሪዮም በሐፈሻ ህዝብ ሶማል ሎሚ ለዓት ኢትዮጵያውነት ይፈርሕን ተቀድመይ ዝነበረ መምሕዳር ወንኮ አነ ኢትዮጵያው የናበለ ሰባት ይሕይል ነይሩ እንተኾነ ብነጻነት ዲ ወይስ ፈሪሑ ከሙ ይብል ነይሩ ዝፍለጥ ነገር የለን ምባለውን ይዝካር ነተዚ حدوش محدرا كنتكلالنا بمبال مس አባላት ቤት ምኽር ዝገብርዎ ብልጽግና ጥራይ ዝባኑ ኮት ዝገበረ መድረቱ ፕሬዝዳንት አነ ሕልና ይዝበለኒ እዘዛረብ ከም ፖለቲከኛ መጠን ድማ ዘይትእመን እንተኾይንካ ምስት ሞያ ተዛማድ ዝመጽ ጉዳ ሰላም ቀደማይ ሚኒስትር አብይ አህመድ ኣብ ስርሕ ይጣልቃቱ ይፈልጥን ኣብ ስርሕና ነጻነት ከም ዝህበና ብዙሕ ሰብ አይፈልጥን እዩ ኣብ ማሕበራዊ መራኸብታት ኩሉ ነገር ኣብ ትሕቲ ቁጥጥሩ ከም ዝኾነን እዚ ዋላ ካብ መንግስታዊ አገልግሎት ምስ ወጻኹ ክምስክሮ ዝካል ነገር እዩ ናይ ሶማሊያውያን ግዜ ሕዚ እዩ ዓርሰ محدرانا كنتكل زقبانا ون جزي حزيم أبي صباح كايدو زحاسب زلو مرزا فصوم سلامون تعمانن يلكام حساب حلمي كبل مزراب دما نبوزحات يزرار بالهم زي زاري موتن هلكيتن تمزابلتي سباون بوليتيكاون مفتح تقلب زعبا يخبل بيرو قدات كوميونيكيشن تقراي تحساسيبهم ايتا جيتاچو ردا دما 10 مغابيت ابور قدينو دبرصيون تادسن عالم فتلن كمون انا بعلين كندحنمو عدد تملسنا كنزرغ تغبر مسدم مسرحيتي كبل زخري ورقدينو 50 عامت مخنيات بمغبار تزاريبهم بيرو قدات كوميونيكيشن تقراي لومي يابزوصو واناو مغلط زي زاري موتن هلكيتن تمزابلتي سباون بوليتيكاون مفتح تقلب زعبا مخانو دحر مغلا
ምግላጽ ድሕሪ ጽንተታው ኩናት ተመዛባልን ግዛታው ሓድነት ትግራይን በመሰረተ ትውዕል ፕሪቶሪያ ናብ ንቡር ንምምላስ ስምምዕነት ዋላ እኳ እንተተኸተመ ኣብ ተግባራውነቱ ግን ካብ ተራ ወግዕ ብዘለለ ዝተሰርሐ ነገር ዳርጋ የለን ድማ ኢሎም በሰንክ ዘይምፍጻመ ትውዕል ድማ ኣብ ልዕሊ ተመዛበልቲ ዝኸፈ ሕሰምን ሞትን ይቕጽል ምህላው ዝገልጽ ትቢሮም ሰብኣዊ ቅልውላው ብኣጋን ኸግታ ግደ ኩሎም ደቂ ትግራይ ወሳነ ምዃኖም በመግላጽ ተመዛበልቲ ውሽጢ ዓድን ኣብ ማዓስከራት ሱዳን ዝርከቡ ደቂ ትግራይን ኣብ መረበቶም ብዘይምምላሶም እኹል ቀረብ ሰብኣዊ ሓገዝ ብዘይምህላዎም ብፍላይ ድማ ኣዴታትን ህጻናትን ኣረጋውያንን ከቢድ ሞት የተኣናግዳ ኣሎ ኢሎም እቶም ተመዛበልቲ ብህጹጽ እንተዘይተመሊሶም ምዝመጽ ዘሎ ክረምቲ ተደሚሩ ዝኸፈን ዘይዛርን ሞትን ክስዕብ ከም ዝኽእል ዝሓበረ እቲ መግለጺ ኣብ ከባብታት ጸለምቲ መምዝባል ወገናት እውን ይቐጽል ኣሎ መምዝባል ድማ ኣካለቲ ጎምፂጽካን ዓምፂጽካን ብሓይሊ ዝተሓዝሉ ሉዓላውነት ትግራይ ዝግህዝ ተግባር ምዃኑ ክፍለጥ ይግባእ ክብል እዩ ኣተሓሳሲቦም መንግስቲ ፌደራል ነትውዕሊ ብዘይወዓል ሕደር ብምሉእነት ክትግብር ኣለዎ ዝብል ትቢሮም ናብ መረበቶም ተመሊሶም ብሰላም ክነብሩን ማሕበራዊ ግልጋሎት ክማልሎም ኮታስ ሕገ መንግስታዊ መሰሎም ክኽበር ድማ ይሓቲቱ ዘሎም ዘሎ ፖለቲካዊ ፍራላይ ከም ጸጋ ብምውሳድ ሉዓላውነት ትግራይ ኣብ ምኽባር ዋኒን ተመዛበልቲ ግንባር ቀደም ጌርካ ምስራዕን ኣብ ዝተፈላለዩ ሰልፊ ፖለቲካ ዝተሓቆፉ ውድባትን ሲቪክ ማሕበራትን ሓፋሽ ማሕበራት ኮታስ ኩሎም ተወለድትን ፈተውትን ትግራይ ጉዳይ ተመዛበልቲ ትግራይ ልዕሊ ፖለቲካዊ ከስብክርን ተግባራውነቱ ድማ ብዕቱብ ክሰርሑን ይጻውዑ ዘሎም ሚድያን ዲጂታል ቴክኖሎጂን ብምጥቃም ዝተፈላለዩ ማሕበራዊ መራኸብታት ህልው ጸገም ተመዛበልትን በመውዛዕን በመቅላሕን ኣብ ተመዛበልቲ ጋጢሙ ዝነበረ ቅልውላው ብውሱን ተፈትሑ ዝብል ትቢሮም እዚ ሰናይ ተግባር ንዝሳተፉ ኩሎም ድማ እዩ ኣመጉሱ ዘሎም ሹመኛ ቀዳማይ ሚኒስትር አብይ አሕመድ ዝኾነ ኣይተ ጌታቸው ረዳ ድማ ውዳሴ ትበሃል ተጋዳሊት ዝገጠማ መስገደል በመዝኻኻር ኣብ ሰግሊ ንሻዕብያ ቅድመ ህድማ ዘብዘብ ዝበሃል ነገር ከም ዘሎ ከምሩና ካብ ዝገብሩ ተጋዳልቲ ዝበሎም ወደ ሸበር ወደ ራያን ወደ ባተን ድንኩልን ጎይቶቶም ነቲ ታሪኽ ከም ዝፈልጡ ወዝኻኺርዮም እቲ ተዘክሮን ትቕጽል መጋቢት 10 ኣብ ወርቀዲኖ ክትኩስ ሻዕብያ ከተጓይን ብዓይነ ይርኤ ድሕሪ 2 ወርሒ ከባቢ ጉንበት 4 ድማ ኣብ መቕሎ ወይ ድማ ቆላ ሓባት ረኺበያ ዝብል ኣይተ ጌታቸው ኣብ ወርቀዲኖ ሻዕብያ በይኑ ገጢሙና ሕርሕራይ ዝተወቕዐሉ ምኽንያት ብዘይ ዘራይ ሓዳሚ ኢላ ኣብ ዝሕዚ ኮይነ ዝገረመና ሓቂ ምሂራትና መውጋእታን ቁስላን ከም ገለ ከወሰደቶ ድማ ነቲ ታሪኽ ነጊራትና ክብል ይመጉሽዋ 10 መጋቢት ኣብ ወርቀዲኖ ደብረጽዮን ታደሰን ፈትለ ከምውን ኣነም ባዕለይን ክንድሕንሞ ዓዲ ተመሊስና ክንዘርግ ኣብ ዝተገበረ መስደመም ስርሒት እዩ ዝብል ኣይተ ጌታቸው ረዳም በዓል 10 ዒስራ በርሀ በጊዕን ተሰዊኦም ድሕሪ 5 ዓመት ኣብ ጎሃ ኮይነውን ዘኪረዮ ግጥም ወርቀዲኖ ዝመርሐ ወደ ሸበር ውግእ ዝመርሑ በርሀ ባራኺ ከበደን ድንኩልን ብናይ በዓል በርሀ በጊዕ መስዋዕትነትን መጉዳእትን ውዳሰን ዝደሓና ንሕና ኣብ ዘለና ደብረጽዮንን ድንኩልን ሓዊሱ ድማ ገሊኦም ብጾትና ዋላ ሓደ መምሕያሽ ከይገበሩ ዘይተሰው ውጋኣትና ከሰው ላሕ ይብልለው ኣብ ሞት መጉዳእትን ዕሸላትን ተመስሪቶም ዕድመኦም ከናውሑ ዝበህጉ ጸማማት ሕዝውን ይፍክርለው ድሕሪ ምባል ካብ መድረኽ ዝለግስሉ ሰዓት ዳርጋ ሓሊፉ ብምባል ነበር መራሕቱን ሕዚ ኣብ መቐለ ነቂጦም ኣለው ዝበሎም ጉጅሎን ወቂሱሎም እዚ ተዘክሮ ውግእ ወርቀዲኖ ብምክፋል ድማ ውዳሰ ግን ኣበይተሉ ዝብል ሕቶውን ኣበጊስዮም መምህር ሸዊት ገብረ እግዚአብሔር ወይ ድማ ሸዊት ውዳሴ በዋሓስ ኮጽ ቤት ፍርድ ወሲኖም መምህር ሸዊት ገብረ እግዚአብሔር ሎም መዓልቲ ኣብ ዝውዓለ መጋቢያ በ10,000 ብር ዋሓስ ኮጽ ቤት ፍርድ ቀዳማይ ወያነ ወሲኑ ለሎም ዝሓለፈ ሰሙን ኣብ ከተማ መቐለ ኣብ ቀይዲ ዝኣተወ ሸዊት ብመርማር ፖሊስ ተጠርጢሩ ዝተኣሰረሉ ምኽንያት ዘይተፈቀደ ጽዋር ብምሓዝን ብምዝዋር ከምውን ኣብ ሓይልታት ጸጥታ ነታጉ ቦምባ ብምፍንጃርን ብዝብል ክሲ ጥርጣረ ገበን ምንባሩ ጠበቃታት ሓቢሮም እዮም ማሕበራዊ ሚድያ ሸዊት ውዳሴ ብዝበሃል ዝፍለጥ መምህር ዩኒቨርሲቲ መቐለን ኣባል ሳልሳይ ወያነ ትግራይን ዝኾነ መምህር ሸዊት ኣብ ህሉ ፖለቲካዊ ኩነታት ነቃፍሪቶታት ብምሃብ ዝፍለጥ እዮም ሸዊት ኣብ ዝሓለፈ ሰሙን ኣብ ናይ ስሩዕ ናይ ሚድያ ስሩዕ እናሃለወ ብሲቪል ዝተኸደኑ ኣካላት ጸጥታ ከም ዝኾኑ ዝገልጹ ኣብ ቀይዲ ካብ ዝኣቱ ጀሚሩ ካብ ማእሰርቲ ክፍታሕ ኣብ ማሕበራዊ ሚድያ ዓብይ ጎስጓስ ክግበር ቀኒዮም እዚ ስዒቡ እውን ኣብ ትግራይ ኣብ ልዕሊ ጸለውቲ ውልቀ ሰባት ዝካየድ ማእሰርቲ ተጠናኺሩ ዝቐጸለ ኮይኑ ሰራሕተኛ ቴሌቪዥን ትግራይ ዝኾነ ጋዜጠኛ ዮሃንስ ብርሃነ እውን ተዓፊኑ ከም ዝተወሰደን ኣብ ቀይዲ ከም ዝወዓለን ክግለጽ እውን ጸኒሖም እቲ ኣብ መቐለ ካብ ዝሰርሓሉ ትግራይ ቴሌቪዥን ወፂኡ ኣብ ከባቢ ዓዲ ሸምድሖን ዝርከብ መርከብ ኣብ ዝበሃል ሬስቶራንት ምስ መሓዙቶ ብዝኣተወሉ እዋን ሲቪል ብዝተኸደኑ ሰባት ከም ዝተወስደውን ሓቢሩ ነይሮም ሓደ ግዜ ክነዛረበካ ብምባል ከም ዝወሰድዎን ታርጋ ናብ ዘይብላ መኪና ኣስቂዶም ከም ዝወሰድዎን መሳርሕቲ እውን ይዛረቦም ነቲ ከባቢ ቀረባ ናብ ዝኾኑ ጣብያታት ፖሊስ ሓወልትን ዓይደርን መሓዙትን እቲ ቴሌቪዥን ጣብያን ከይዶም ክሓቱን ከለው ንሱ ግን ኣብ ትሕቲ ቁፅጥር ፖሊስ ኮሚሽን ከም ዘሎ ከረጋግጹ ከም ዝኽኣሉ እውን ይዝሕብሮም በተመሳሳሊ ካብቶም ንሕወሓት ቅርበት ከም ዘለዋ ዝነገረላ ነጣፊት ማሕበራዊ ሚድያ ዝኾነ ሰናይት መብራህቱ በግብናው ጥርጣረ ኣብ ቀይዲ ከም ዝኣተወትን መቅረባ ዝገለጹ ኮይኖም ቤት ፍርድ ድማ ንዝቐጽሉ 9 መዓልታት ኣብ ማሕበር ኮይና ክትከታተል ከም ዝተወሰና ተገሊጹ ነይሮም
معبلنا يقتلوا له زخبركم تملكتنا ملعلوت أزستي سراويت أمريكا بإيران جنا تسرعات كم زي فرسي مسكيرهم أبز حلف معالتات دايركتور هجراو سليات تركبهم لعلوت حلفتي تكالات تان دحنتنا أمريكا بايتوتات تهاجر مبره كيبوك أن يميم كينات إيران دحرموا العنف فلما وان كونغرس توها بسليا ومبره دمام كلهم تكالات سليا أمريكا يموهاد حلفنة مزنة زلوا دايركتور هجراو سليا زخنة تولسي جابارد سرعات إيران أيتتنكفن كتب التزاريبام محبركم سليا نخلهم تكالات زجلس متوع خينو سرعات إيران ستنكف يمثلن جندما بسنكب العلم راحتون وتهدرو عقمون بزتجبر متكعتات تداخم الليلام دايركتور هجراو ما خلت أرش برا أمريكا زنبرة جون كنت نتخينات بمقوام بفقادو كاب مزنة دحر مورادو حدا مع تاني حميم نابرات بايتو بزعبة بلعلا أمريكا زلو سجاتات حبريتا هيبهم زلهم إيران أمريكا هزود سجات كم زي كونتن تخينات بمد ففا إسرائيل كم استولع مخانيو كنت كخصص تسمعني روم بريزيدنت دونالد ترامب زركبهم سب سلطان جن إيران هاجرهم مشارختان سجات كاب مخانة قاريسا كم زي تفلت يوم زمجتهم إيران أمريكا هزود سجات توكل انتو خينا كاب جلسة تراد زغرب اللحتو جابارد كتاو ملسي كاب مهاب وانت عكبام هزود سجات انت أيوة كونن كوسن زخل سابتو بريزيدنت رايز بالملسي كتب مريضام عبتي مبرهيز تساتفت دايركتور كالسليا وصاي ويدما CIA جون راتكليف دمام زلو جمجام كابنيتي كاب مزنة زورد جون كنت كم زفلي تزاريبهم كم زمثلني إيران نوحز بلا جزية سجاتني أمريكا خوينات أنحام أبز حزوان زيد ما هتو سجات كوينات تركب زبل موجود قريبهم إيران نتمحنقو قرب ندادن كالوت قرب زخون مصعب بهرمز كتقوزاصرو كم تخلا قديمه يفلطو منبارمون اتوم سب مزي زاربهم ترامب دمانتي كاب عالم زعبي مفري غاز إيران علامة كجبرو كم زخلون تحنيلهم بريزيدنت ترامب إيران داغمين قطر انتدات كعتا نتي عب تهران زركب زعبي مفري غاز عالم بغبيد كنت كعنو مخاني تحني زلام تي استات سلسته سومن نقطير زلو كينات ماخلاي مبراق اب نبرت كبيد عنوت بمورادن وتاشحات سبات بمطفاء ان تتنخير يقتللهم إيران بلعلي قطر سعود عرب حبرات امرت عرب اب زركب تكالات ندادون متقعت ميسايل حيلات تقتلالام متقعت تهران استفصمو اسرائيل ابساوز بارس اب زركب مسالت يتفطراو غاز إيران بميسايل متقعت دحر مفصامايم إيران بفلاي اب لعلتي اب قطر زركب عبي مصاري ندادي راس لافان زكايرتو نحن مفداي متقعتي واشنطن دوها نقطع ونلام بإيران استفصم متقعتي اب مسرح ندادي راس لافان بارع زبغس خوينو سفيح انوتو ونوريدو لام بريزيدنت ترامب نتو قدام ملكيتو بزوصو مغلصي أمريكان قطرنا ابت اسرائيل بلعل تكال مسرح غاز إيران زكايرتو متقعتي افلطون ايدن كم زيبلن يغليصوم ስለዚህ ኢራን ናብልዕሊ መፍረይ ነዳዲ ራስ ላፋን ቀጠርን ዘካየደቶ ናይ ሚሳይል መጥቃዕቲ ምኽንያታዊ ይኮነን በመባል ከም ዝኾነኖን ጸብጻብ CNN ተመላኺቱ ዘሎም ፕሬዝዳንት ትራምፕ ኢራን ዳግማይ ንቀጠር እንተዳጥቂያ አሜሪካ ብሳውዝ ፓርስ ዝርከብ ካብ ዓለም ተዛዓበ ትካል ጋዝ ተሃገር ቅድሚ ሕጂ ተራይ ብዘይፈልጥ አግባብ ክትዕንዎ ምዃና እዩ ተሓንዩ ዘሎም ቀጠር በወገናን ወተሃደራውን ጸጥታውን ዲፕሎማሲኛታትን ኢራን ካብ ሃገራ ክወጡ ዝኣዘዘት ኮይናም እዚ ስጉምቲ ዝሰዓበ ድማ ኢራን ናብ ዓለም ተዛዓበ ናይ ፈሳስ ተፈጥራዊ ጋዝ ወሽመጥ مركب زصعنن ماخل زخون راس لافان بسنك تفصملو ناي ميسايل متقعت كبيد عنوت دحر مسعبيهم ازي اب ماخلاي مبراق تولع زلو كينات حجينا بتنا عالم بزعات زقرب اقداس مسمر مسغارو ندادن غازن اب مل عالم بلعل نهاري كحنبب كغبرو كم زخلون كيلاتات يطنقوم بنتاغون دمان وايت هاوس كينات ايران نموال على 200 بليون دولار كم زحاتته لعلواي بعل سلطان غازيطኛ واشنطن بوست حابيرولم ات غازيطا ازمتن ገንዘብ ካብት ከሳብ ሕጂ መምሕዳር ትራምፕ زكايد وفري كم زخنن بهصوص مفراي نايتي زوص وسانه صوار نمتكا كصعر مخاني يغليص زلم ابز حلفو كلته سمونات حيالو سفراليو ناي مولاحتوታት ببنتاغون قريبهم اتزقرب زلو باجيت دما بكونغرس عبي بوليتيكاو كتعكل على بغيس ولام كلتيو مكفل مكلخال امريكان وايت هاوسن زصاب زملكت كابت غازيطان زقربلم حتو نصغو خينم اب ورحت حساس ابلات بايتون وጣታት مكلخال زخون كبر وسن زحازه 901 بليون دولار باجيت تدقم نيرم يوم بريزيدنت دونالد ترامب ግን ተወሰኺ ይጠልባሎም ንሱ ነታዝዩ ሕማቅን ሓደገኛን ዝገልጾዋን መፍታሕ መወላ ምክልኻል ኣብ 2027 ኣስታት 1.5 ትሪልዮን ዶላር ክበጽሕ ኣለዎ ክብል ተማግዊጡሎም ዝኸበርክን ተመልከትና ሓበሬታታት ሰዓት ዞም ክትከታተልዎም ጽናሕኹም ይመስሉ ነይሮም ኣብ ዝቕጽል ብሓደሽቲ ምዕባለታት ንራኸብ ክኸውን እዩ ሰላም በብዘለኹም መናዓኹም